ڏيو حال يونيورسٽي ٻونيورسٽي جو. يونيورسٽي يار اڃا ڊگري رهي پئي آ يونيورسٽي. اڄ ته صفا ائين شان شو ٿو لڳي. شان شو اڄ چيلهه ۾ ساهه ڪونهي لڳي صرف بت آهيان. الله خير ڪري يونيورسٽي جي ڊگري ڪڍرائيندم ان من کنيو آ هاڻي انشاء الله ڊگري ڪڍرائينداسي. يونيورسٽي وارن جي لاء ڀلا ڪجهه پيغام. يونيورسٽي واري فيلڊ ڀلي آ بابا جنهن کي به وڃڻ چاهين ٿا ته انهن کي الله سائين خوش ڪري پنهنجو انٽر ڪري ۽ هليا وڃن يونيورسٽي اتي ٻيڙا ئي پار وڏي دنيا آهي هن دنيا کان نڪري ويندا مٿي دنيا تي وڃي پهچندا آفيسري طبقو ڊيوٽيون ماستر هر شيء اتون ٿيندا آهن ۽ ميڊمون ميڊمون ته ڀاء اتي ته آهي ئي جنت هتي اسان استاد هيو نائين ۾ پڙهائيندو هو چئي ڀاء هتي هيڏي هوڏي درين کان ڇو ٿا ڏسو توهان وڃو يونيورسٽيون اتي جنت اٿو جڏهن اسان جنت ۾ پڳاسي ته اسان کي سمجهه نه پئي اچي ته اسان ميوو ڪهڙو کائون ڪهڙو گل پٽيون وڏا نظارا هيا خوبصورت رنگي جا رنگ هيا ڇا ته ميڊمون هيون واه واه رڳو نظارو ئي نظارو هيو جنهن کي هڪڙي کي ڏس ته ٻي کي ڏسي نه سگهه وري جي هڪڙي کي ڏس ته ٻي وسري پئي وڃي ته ڪهڙي ڏٺي سي پوء ته استاد وارو اهو جملو ياد پيو اچي ته بابا جنت ۾ وڃو جنت ڏسي ڏسي اسان جو ڊرو ٿي ويو شڪر ڪري ڊگري اسان جي پاس ۾ نڪري وئي واه ڙي واه واه ڙي واه جي واه ادا تان يونيورسٽي مان شادي نه ڪئي. سائين اها فيلڊ وري اڃا ڏکي هئي اها صفا ماڻهو لوگو ٿي وڃي ها هن فيلڊ کان هن معاشري کان اسان صفا اڻ واقف ٿي وڃون ها اها هڪ ڪريڪ دنيا آهي اها هڪڙي ناول واري دنيا آهي اهو اسان جو عشق کان اڳتي ناول هيو سنڌي ۾ پڙهيو هوسي اهو جو پڙهيوسي ته سڄو مطلب انهي جو هي هو رڪارڊ تمام خراب. ادا هي منهنجو سئوٽ اٿو مون کي فخر آهي هن تي يونيورسٽي جو اسٽوڊنٽ آهي يونيورسٽي مان ٿي موٽي آيو آهي پر حقيقت ۾ يونيورسٽي پڙهيو هن جو ٿيو ڪجهه ڪونهي هن جو ڪجهه ڪونه ٿيو ان جي ڪري مان يونيورسٽي نه پڙهيس ادا ائين ها سائين بس سئوٽ کي ڏاڍو شوق هيو پر بس پوء الائي ڇاجي ڪري رهجي ويو اسان کان به هوشيار ماڻهو پر ويچارو رهجي ويو نصيب مقدر پر اسان جو وري ٻيڙو پار ٿي ويو جڏهن لڳي ويا ڀلي صحبت ۾ لڳي وياسي يونيورسٽي جا چارئي سال اسان جا ڀلا گذريا ڏاڍا سڪون سان. اڄ هي هتي آيو آهيان وڏيرن جي گهر. اهي مامي وارن جا گهر آهن اهي سامهون بنگلا ٺهيا پيا اٿن ان آهي فوجي دوست آ پنهنجو ان کي سڏ ڪيم اڃا ويٺو نه آهي چئي ويهجان ته پوء اچان ٿو. انهن جي هنن سان جيڪي ٻار آهن انهن سان رابطو ٿيندو اٿئي. نه دبئي واري سان عيد تي ٿيو هو عيد مبارڪ ڏني اٿئي زاهد علي سان زاهد علي بس پنهنجي هوش ۾ خوش آ ساري ئي ڪون ٿو نه ٿو ميسيج موڪلي هو خانو هتي ته سائين سني نه سني نه ته سينو ياد ئي ڪون ٿا سن هتي اچي سني نه ڪاٿي آ هاڻي سينو ويچارو ڪڻڪ لڻي لڻي ٿڪي پيو آ سينو کي ياد ئي ڪون ٿو ڪري. الله خير ڪري دبئي وارا به خوش هجن. هلو اڄ پرين جي ونگار هئي ڇا؟ ها سائين اڄ ڌماڪو هيو مامي انور جو ويچاري جو آهي ويچارو ويچارو چوندو آ مون ڏي ڪير نه آيو اڄ سڀن چاچن هڙتال ڪري ونگار ويس وڏي تعدي ڪئي اٿئي ويچارن سان ننڌڪڻو ڪري جيڪي به ونگار ويا اٿس انهن کي چٿيو اٿئي بي گناهه پنج جريب ٻني هئي هڪڙي ڏينهن لهرائي اٿئي هڪڙي ڏينهن وڌرائي اٿئي انور ويچارو آ اڄ جيڪو ونگار ويو چئي جي ونگار نه ٿا وڃون ته چئي ڳالهائي نه ٿو انور ويچارو ويچاري جي اڄ ڪڻڪڙي لٿي ڏمر لهي پيو آ. توهان جو ڏمر ڪڏهن لهندو؟ بس اسان وارو ڏمر شڪر آ اسان کي ته ڪونهي ٽينشن ڪڻڪون مدعا تي لهنديون ٻارهو ڏيڍ الله خير ڪري صبح ٻڌنداسي ٻئي ڏينهن ٻارهو ڏيڍ لاهينداسي انشاء الله هوريان هوريان ويندو لهي ويچاري جي ڪڻ ديرڙا نه کيا اٿئي اسان کي چيائين ته توهان انڙو کڻي آيا آهيو تو پاڻ ويچارو چيائين يار مينهن پڙي وسي پئي آ منهنجا ديرا رهيا پيا آهن الله خير ڪندو ويچاري جي هلو ٺيڪ آ منهنجو مال وڃي ٿو ٻڪري وڃن ٿي ويو ويا ڪڻڪ ۾ ٿي وڃئي اسان هلون پيا ٺيڪ آ سر ٺيڪ آ ادا ٺيڪ آ.